السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں دے لائیو جوائن کر کے بھرا اپݨا آ ڳئے سلیم کھوکھے والا ویور۔ ہݨ تساں ساݙی لائیو کریسو جوائن جلدی جلدی، اپݨے جتنے وی یار دوست احباب ہن، سنگت ساتھ ساری ساکوں جوائن کریسی اور ساݙے نال کوئی اپݨا قیمتی لمحے اور قیمتی سمے جوائن کریسو ساݙے نال۔ ہݨ میں تہاݙی انتظار ہے جاں تساں ساکوں جلدی جلدی جوائن کریسو۔ خوبصورت جئے ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے آ ویسو جلدی جلدی۔ تے welcome to back تھی ڳیا تہاکوں ساریاں نوں، جتنے وی ساݙی سنگت ساتھ احباب ٻیٹھن تھے۔ تے welcome جی، ہائے ٹو ہو ڳیا بھائی جان۔ تے ساکوں جوائن کریسو آندے میں جلدی جلدی، کمال محبت لیسو آندے۔ خوبصورت جئے ولیج لائف دے پیارے نظاریاں تے۔ ہائے ٹو ہو ڳیا جناب۔ ہائے SI، sorry, SAR۔ Okay, ٹھیک ہے جی، جو بھی ہے، دبو کم کوں، ماشاءاللہ۔ اپݨے پیارے نظارے سرائیکی دے، پاک ولیج لائف دے۔ جوائن کریسو آندے سارے سنگت ساتھ احباب۔ اپݨے پیارے پیارے نظارے تے کمال محبتاں ہوسن تہاݙیاں ساݙے نال۔ ساݙی سرائیکی لائف جوائن کریسو جتنا وی جلدی تھی سڳدا ہے۔ Welcome to ہو ڳیا جی، ہائے برو۔ یار، مجھے آپ کی کمنٹ کی سمجھ نہیں لگی، کیا آپ نے بولا؟ Welcome جی، جوائن کریسو آندے سنگت، کتھاں رہ ڳئے وے؟ اپݨے سرائیکی نظارے پاک ولیج لائف دے۔ بھائی جان ویور welcome, کتھاں ہی وے؟ جوائن کریندے آؤ نا یارا ساکوں۔ ساݙے اپݨے نظارے سرائیکی دے۔ Welcome Shahzad بھائی، جوائن کرا ساری سنگت ساتھ احباب کوں پاک ولیج لائف دے نظاریاں دے۔ Welcome ڈھیر سارا تھی ڳیا ساری سنگت کوں۔ سنگت جوائن کریسو آندے ساکوں، اپݨی لائف کوں، سرائیکی کوں۔ شیئر وی ݙیسو آندے، کمال محبتاں لیسو آندے، خوبصورت جیہاں ولیج لائف دیاں پیاریاں پیاریاں۔ سنگت ماشاءاللہ سرائیکی ولاگ اساں ڈھسر دے اپلوڈ کر چکے ہیں اپݨے چینل تے، او وی جوائن کرݨے، او وی دیکھݨے۔ نظارے پیارے پیارے سرائیکی، VIP nice جی۔ جی شہزاد خیر زندگی دی۔ سنگت ساتھ احباب ساکوں جوائن کریسو آندے، 7 وڄ ڳئی ہے ویور۔ تساں ہݨ جتھاں ہی وے تساں جوائن کرݨا تہاݙا کم ہے، ساکوں جلدی جلدی جوائن کریسو۔ اپݨے سارے سرائیکی نظاریاں تے جلدی جلدی آ ویسو۔ Welcome جی، آیاں دی خیر ہووے سائیں۔ انٹرنیٹ the problem, ساری زندگی the problem ہی ہوئی ہے، ٻیا سنگت کیا ہووݨے۔ چلو اللہ وارث ہے، کیا کر سڳدے ہیں، خاص طور انٹرنیٹ نال۔ چلدا پیا ہووے تاں ٻہہ جا، ٻہہ جا، نہ چلدا پیا ہووے تاں تاں ہی ٻہہ جا، ٻہہ جا۔ جلدی جلدی سنگت جوائن کرو نا یارا، کتھاں رہ ڳئے وے؟ اڄ ماشاءاللہ اساں ݙو ݙینہہ بعد ایسے۔ دعا۔ تے ساری سنگت ساتھ ایویں ساݙے نال ماشاءاللہ جڑسی آندی، اپݨے پیارے پیارے نظارے جوائن کریسو آندے۔ خوبصورت جیہا لائیو تے خوبصورت جیہی آواز سرائیکی تے پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ شہزاد بھائی، کیا ریزن ہے، بندے کیݙے جوائن کرا اپݨے کیتے چلے ڳئے ہن؟ سنگت ساتھ، ٹائم 7 وڄ ڳئے، ویور کتھاں پریشان ہو؟ جوائن کریسو نا یارا سانوں اپݨے نظارے سرائیکیاں دے۔ Welcome جی بھائی جان، کے ڳل ہے، کتھے ہو ساݙے ویورز؟ بھائی جان، جتنے ساݙے سبسکرائبر ماشاءاللہ ٻیٹھن، چند نال رل آیا کرن۔ ساریاں دے انٹرنیٹ the problem چلدا پیا سر، بالکل بجا ہے تہاݙی ڳالھ، لیکن وائی فائی والے ساکوں جوائن کر گھدا کرن۔ کے مسئلہ ہو ڳیا سر، جوائن تاں کرو نا۔ سنگت کلھا ہی ٻیٹھاں، اڄ تاں مرضی ہے بابا تہاݙی آپ دی، کلھا ہی ٻیٹھے ہیں تے اساں آپ۔ سلیم کھوکھے والے جناب جی ہوری اکیلے ہی اکیلے ٻیٹھے ہن۔ جوائن کریسو، کمال محبتاں رلیسو تے ساݙے نال ساݙا کم سدھا تھیسی سنگت۔ جتنے سارے سرائیکی پارٹی دے ساݙے یار دوست احباب ݙیہدے پئن، سارے کوں اعلان کر ݙیو کہ جوائن کرو ساݙی لائیو کوں۔ ساݙے پیارے پیارے ولیج لائف دے پیارے نظارے۔ Welcome جی، اپݨی سنگت کوں خوش آمدید تھی ڳیا۔ شہزاد، کیا رولا بݨ ڳیا یارا؟ 7 وڄ کے 9 منٹ تھی ڳئے، ساݙی عوام کوں تاں پتہ ہووݨا چاہیدا کہ اساں 7 وڄ ڳئے ہے، آ ونڄݨے، آ ونڄو آ۔ تہاکوں وی پتہ ہے کہ سلیم بھرا 7 وڄے آ ویندے، حاضر ناظر تھی آندے۔ طبیعت خراب ہووے تاں ول اساں اوں جیہڑے نہیں سے آندے۔ طبیعت ساݙی ماشاءاللہ فریش ہووے تاں اساں حاضر تھی آنے تہاݙے کول۔ تے اڄ تساں نہیں وی آندے پئے، پتہ نہیں کیا ریزن ہے تہاݙا۔ Welcome جی، آؤ جی آؤ، جوائن کرو سنگت۔ پتہ نہیں یار کتھے رہ ڳئے ہو تساں، جوائن وی نہیں وے کریندے پئے۔ محبتاں لاؤ اپݨی ساݙی لائیو تے، کیا ریزن بݨ ڳئے؟ Welcome جی، خوش آمدید شہزاد بھائی۔ ہائے ہو ڳیا بھائی، ہائے ٹو ہو ڳیا۔ اے سارے پتہ نہیں کتھے رہ ڳئے سنگت۔ ساݙی تہاݙی سپورٹ کریسو تاں سنگت اساں کامیاب تھیسوں۔ بندہ ہی نال کوئی نہیں جڑدا پیا، اڄ تاں خوش آمدید وی نہیں تھیندا پیا کہیں دے۔ جتنی سنگت ساتھ احباب ساݙے نویں نویں ساکوں جیڑھے ݙیہدے ٻیٹھن، او ساکوں جو آئے انٹرنیٹ آ، تیݙی زندگی دی خیر ہووے۔ لکھاں دے سڄݨ آ نی، غربت اچ ونڄائے نی۔ ہائے HI، ہائے بھائی جان۔ سنگت جوائن کریسو، کتھے رہ ڳئے وے؟ حیرت اس چیز دی تھئی ہے، 10 منٹ دے لائیو ونڄ کے 2 منٹ تے آ کھڑی ہے۔ صرف فرق کیا پئے؟ انٹرنیٹ the کوئی پرابلم تھئے۔ کیا یار، کیا کرے بندہ؟ اللہ ہی حافظ ہے نیٹ آلیاں دا۔ شہزاد بھائی، کیا مسئلہ چلدا پئے تہاݙے کول؟ جوائن کریسو یار، اپݨے نال ساݙے نال تعاون سپورٹ کریسو تاں کم سدھا تھیسی۔ لائیو جوائن کرو نا یار، باس کدھر ہو؟ ویلکم سنگت، نویں سنگت ساݙی جوائن کرݨ والی جتنی وی ہے نا، انہاں کوں ویلکم تھی ڳیا ڈھیر سارا۔ جگمگاندی دنیا پئی ہے سنگت، تساں پتہ نہیں کتھاں ہی وے، سم تاں نہیں وے ڳئے اتنا جلدی۔ کمال ہو ڳئی یار۔ واہ میݙے مالک تیݙے حوالے۔ ویلکم بھائی جان، خوش آمدید۔ ساکوں جوائن ݙو بندے کیتی ٻیٹھن، ڈھیر سارا تہہ دل توں بابا انہاں دا شکر گزار ہیں کہ ساکوں جوائن کر کے ٻیٹھن تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظاریاں کوں۔ ساݙی سرائیکی آواز تے ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ خوش آمدید ڈھیر سارا اپݨی لائف تے۔ سنگت کیا ڳالھ ہے یار، کوئی کمنٹ نہیں، کوئی جواب نہیں، کوئی آواز نہیں۔ لائیو تاں ساݙی چلدی پئی، لائیو تاں شیئر تھیندی پئی ہے۔ باقی تساں نال رلسو تاں کم ساݙا، لائیو جوائن کریسو تاں میں آہداں کہ ساݙے نال نصیب سدھا تھیسی۔ تھکے ٻیٹھے وے تاں سنگت ݙسو کہ بھائی جان اساں تھکے ٻیٹھے ہیں۔ صلی اللہ علیہ وسلم۔ اذان آندی پئی ویور، اذان سݨو ماشاءاللہ۔ اللہ اکبر۔ شہزاد بھائی، کیا مسئلہ چلدا پیا؟ جوائن نہیں کریندے پئے، کیا ریزن ہے؟ کوئی پرابلم آندا پیا نیٹ دا، کیا مسئلہ ہے؟ اللہ اکبر، صلی اللہ علیہ وسلم۔ محمد رسول اللہ۔ حی علی الصلاۃ، حی علی الصلاۃ۔ چلو یار، اللہ وارث ہے، نیٹ سلو ہے، دا کیا کر سڳدے سے۔ ہائی ہو ڳیا بھائی جان، ہائی۔ Welcome جی، ڈھیر سارا خوش آمدید پاک ویلیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ ہک سنگت اذان آندی پئی ہے، ٻیا اوں توں بعد ٹرین گزرݨ لڳ ڳئی ہے۔ اوندا شور زیادہ ہے، شور دی وجہ توں ول میں نہیں ٻولا۔ تے باقی سارے کوں welcome تھی ڳئے ساݙی پاک ویلیج لائف تے۔ ساݙی سرائیکی آواز، سرائیکی دنیا تے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو آندے، خوش آمدید تھی ڳئے تہاکوں ڈھیر سارا۔ سرائیکی ویلیج لائف تے پیارے پیارے سرائیکی نظاریاں تے۔ اچھا میری جان، عثمان خلجی صاحب، جی جی، عثمان خلجی صاحب، علی صاحب، جی میری جان، مہربانی یارا، تئیں وی ساکوں جوائن کیتے تے بابا احسان مند ہیں تیرے وی۔ عثمان خلجی صاحب، welcome تھی ڳئے تہاکوں ساݙی لائف تے۔ ساݙے اپݨے نظارے سرائیکی تے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ جوائن کیتا کر یار، 7 وڄے توں لا کے 7:30 وڄے تک اساں ہونے لائیو تے ڈیلی۔ ڈھیر سارا تہاکوں ساریاں کوں welcome تھی ڳیا، خوش آمدید تھی ڳیا ساݙے اپݨے پیارے پیارے سرائیکی نظاریاں تے۔ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ ہسدے رہو، مسکراندے رہو یار، جتھاں وی رہو۔ ساݙی دعا ہے بھرا دی دلوں۔ دعا کیتی کرو میݙے حق اچ وی۔ اللہ پاک میکوں حوصلہ اور صبر اور تندرستی عطا فرماوے۔ تے میں اپݨی سنگت کوں پیارے پیارے سرائیکی لائف تے سرائیکی ولاگ ݙکھیندا رہواں۔ Welcome تھی ڳئے سئیں تہاکوں ڈھیر سارا پاک ویلیج لائف تے۔ کمال محبتاں سنگت تہاݙیاں۔ جوائن کریسو آندے ایویں خوبصورت جئی لائف کوں۔ ٻولݨ دا ڈسٹرب پرابلم ہے اتھاں، تے دماغ تے درد ہے تھوڑا، اسے ڳالھوں سکون نال ٻولیندا ٻیٹھاں۔ تے باقی مائنڈ نہ کرے یارا کہ بڑا سلو ٻولیندا ٻیٹھاں۔ طبیعت تھوڑی یعنی کہ خراب تھئی ٻیٹھی، زکام نزلہ تھیا ہوئے، اسے ڳالھوں سلو سلو ٻولا ویندے۔ کے علی، welcome تھی ڳیا تیرا یار، مہربانی جوائن کیتی وے۔ ہائے ہو ڳیا بھائی جان، ہائے۔ جی برو، ہائے، خوش آمدید۔ پیارے جیہے کمنٹ اپݨے ݙیسو آندے ساݙی لائیو تے، خوبصورت لائیو تے۔ شکریہ برو، خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ نظارے ساݙے سرائیکی دے۔ Nice bro, nice. کمال محبتاں ویور، جڑے رہسو نال، ایویں جوائن کریسو آندے، اپݨے رائے ݙیسو آندے پیارے جیہے کمنٹاں دے ذریعے۔ Welcome تھی ڳیا سئیں تہاکوں ڈھیر سارا، ساݙی سرائیکی لائیو تے خوش آمدید تھی ڳیا۔ جوائن کریسو آندے یارا، مہربانی ہوسی تہاݙی۔ کمال محبتاں رلیسو آندے ساݙی خوبصورت جیہی لائیو تے۔ Welcome جی، خوبصورت سرائیکی دنیا دی بادشاہ آواز سرائیکی۔ Welcome تھی ڳیا تہاکوں ساݙی لائیو تے۔ لائیو ساݙی جوائن کریسو آندے، خوبصورت جیہی ولیج لائف دے نظارے تے پیارے پیارے welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ ہائے، ہائے ہو ڳیا بھائی جان، ہائے۔ کے علی، خیر ہووے تیری زندگی دی۔ جوائن کریسو آندے یارا، تھوڑی دیر ٻئی اساں نال ٹائم ݙیو اپݨا قیمتی۔ ولا تہاݙوں اجازتاں گھنسوں۔ خوبصورت نظارے ولیج لائف دے پیارے پیارے۔ ہائے ہو ڳیا بھائی جان۔ خوش آمدید تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ Welcome جی پاک ولیج لائف دے پیارے پیارے نظاریاں تے۔ خوش آمدید تھی ڳیا بھائی جان ڈھیر سارا ساݙی سرائیکی لائف تے، تہاکوں اپݨی لائف نظاریاں تے۔ ساکوں نویں نویں سنگت جتنی وی جوائن کریندی پئی، لائک، فالو، شیئر کریسن آندے ساݙی لائف۔ تھی سڳے تاں پیارا جیہا کمنٹ وی نال ݙیسو آندے۔ اللہ توں کرم کر اللہ۔ کمال محبتاں تھی ڳئے ویور تہاݙا، بالکل بہت شکریہ، احسان مند ہیں بابا۔ تھوڑی دیر تساں ساکوں ٹائم ݙتے وے۔ تے تھوڑی طبیعت ڈسٹرب تھئی ٻیٹھی ہے، زندگی بخیر، کل ملسوں خوبصورت جیہی لائف نال ول، زندگی بخیر۔ نیٹ دا وی پرابلم ویندا پئے تے لیکن تھوڑی ڈسٹرب زندگی ساز تھئی ٻیٹھی ہے۔ ول انشاءاللہ کل ملسوں خوبصورت جیہی لائف نال ول۔ 7 وڄے توں لا کے 7:30 دے اندر اندر بھرا حاضر ہوسی سلیم پاک ولیج لائف دے پیارے نظارے گھن کے۔ تساں ساکوں جوائن کریسو تے ساکوں ݙیسو اجازتاں خوبصورت جیہی لائف نال۔ تے ول تساں ساݙا ولاگ تھوڑا جیہا ونڄ کے ݙیکھ گھنسو، ہک ہک ولاگ۔ ساریاں دے کول ریکویسٹ ہے، ساݙا ولاگ انجوائے کر گھنے ونڄ کے۔ تہہ دل توں شکر گزار ہیں۔ ݙیسو اجازتاں اور اللہ حافظ۔